دھرتی مسیتاں توں جہان چھݙیا۔ اے شعر گھٹو رہے، ساہ کھڑے نہیں کردی ݙے۔ نہ، نہ، نہ۔ ریکارڈنگ پہلے یار نا، واہ، واہ۔ او نازاں تیریاں ویکھ کے اساں نمازاں چھوڑیاں، چڑھ کے ممبر اتے ݙیوݨ اذاناں چھوڑیاں، خطبہ سݨݨا تے سݨاݨا او آوازاں چھوڑیاں، تیرا چہرہ ویکھ کے اساں قرآن چھݙیا۔ او اساں تیرے پیچھے دین تے ایمان چھݙیا، چھݙیا مندر تے مسیتاں دو جہان چھݙیا۔ او ہک واری بھلیا ایمان چھوڑ نہ، چڑھ کے پل صراط اتے اعمال توڑ نہ، ناتا نی ولا نیناں نال جوڑ نہ۔ او ناتا نی ولا نیناں نال جوڑ نہ، نہ میں جنت وچ وڑدا، نہ میں دوزخ وچ وڑدا، جنت جاوݨا چھݙیا۔ بڑی چھت ہوتی۔ ہاں۔ او اساں تیرے کولوں ہور تے نی یار منگیا، اساں تیرے کولوں ہور تے نی یار منگیا، منگیا تے سجن تیرا دیدار منگیا۔ واہ واہ۔ او منگیا تے سجن تیرا دیدار منگیا۔ اے ٻاہن جا ہار بھی منگیا سائیں۔ واہ واہ واہ۔ گل نارا نے ٻاہن جا جی، ٻاہن جا۔ واہ واہ۔ ہائے، ہائے، سبحان اللہ۔ پوتیں پیالو پیتل ہجے، چشم چنچل ہجے، ہاں۔ برهه بوتل هجي. ها سائين. ها. ها، اهو سائين عرض هيئن نه سائين، هاڻي جيئن حمل فقير جا هڪڙا لغاتي لفظ چيل آهن. هاڻي توهان جو نظاماڻي سائين ته اهو ادب سان واسطو اچي ٿو. ڍولڻ جنهن وت ڍلڪ جلي وت خوبي the خود خيال ڪنون. ڪٻڪان به قربان ٿي وڃ، ڪم مور ٿي وڃ مثقال ڪنون. هستي هستي ڇوڙ وڃن ڀل چنچل به چڪ چال ڪنون. ماه مهر به نور الهدائي خال اهين the هڪ وال ڪنون. جنهن ڏٺا تنهن هٿ ڪڍيا چا ملڪ مڏي ڪل مال ڪنون. وت حمل ڪيا وصف سناوي اوندي وقت وصال ڪنون. چنچل چوندا ٿي سائين هاٿيء کي، ڪٻڪ چون بدڪ کي. اڇا، چنچل هاٿي کي؟ هاٿيء کي چوندا آهن سائين. ڪٻڪ؟ بدڪ؟ ها، ڪٻڪ بدڪ کي چوندا آهن. نه، مطلب ڪٻڪ رفتار آويگا. ڪٻڪ رفتار بدڪ ڪانه ٿي؟ ها. يا بدڪ ٿي؟ نه.